let's find it. هاد لي كومبليمون اليمونتير ان شاء الله ندير لكم عليهم سوجي حلقه غير هاد لي كومبليمون اليمونتير، شكون يصلح قبل لونطرينمون، شكون يصلح مورا لونطرينمون، شكون اللي مليح ناخذوه، شكون اللي ماشي مليح، وشكون بلوتو كي نديرو نعرفو الفري من الفوق. بعد اليوم ان شاء الله عندي لكم واحد الديبي ديال الفلوغ الثامن هذا ان شاء الله باذن الله، داري between us بيناتنا. كاع الناس كتبغي تعرف how to do to have big legs. For example, if I show you this one, templates, nice legs, very big, okay, very huge legs. غادي المخير فيكم غادي يقول لي جينيتيك تاعو هكا دايرين. Vous avez raison, d'une certaine façon vous avez raison, mais n'empêche pas que il a travaillé dur pour ça. خدم مليح. شي وحدين راهم يقولوا دابا نو كياخذ لي بلا. Forget about this please. اوكي، الموضوع تاع اليوم ماشي هو طومبلات، الموضوع ديالنا الدراري هو غادي نعطيكم اون سيونس تاع لي كويس باسكو اليوم lundi. En fait, je voulais vous souhaiter un très bon début de week-end. De semaine. وبغيت ان شاء الله اليوم ندير فلوغ الثامن باذن الله، راني بوحدي، صاحبي ماي بارتنر is not with me. دونك غادي نصور وندير لكم une séance تاع لي كويس explicatif, détaillé, comment faire pour avoir des jambes explosives. I'm gonna show you this baby, I'm gonna show you this, don't worry. الدراري بغينا نعرفوا واحد القضيه سمعتها بزاف انا في اليوتيوب وسمعتها بزاف الناس كيهضروا عليها. عند كازاوا عند لا بلوبار اللي كيترينيو كيقول له عندي الفخاد صغار، كاين اللي كيقول له عندي لي مولي صغار، كاين اللي كيقول له عندي اللور تاع الفخاد ديالي اللي هما لي زيشو اكسيتيرا ما بغاوش يديفلوباو كي ندير. وهنا كنسمعوا الاراء بزاف، تريني بالخفيف بزاف، ما ديرش لا شارج. واحد اخر كيقول نو دير لا شارج بزاف ولعب السكوات ما تلعبش لا بريس. واحد اخر يقول لا بدا بلي زيشو ما بداش بهذيك. And now they have a problem, baby. We have a problem, a big problem actually. They're the situation that make me think. And I decided finally to make you a video to show you what is this. How to do to have a big legs. The secret, I'm gonna show it to you baby today. Il ne s'agit ni de faire drop set. Oh come on. واحد قال له إلا بغيت يكون عندك لي كويس كبار سير دروب سيت ورد عليا. I mean what's this drop set كدير غير كتكون في الهاي ليفل. Not a beginner. We are a beginner, okay? I am a beginner actually. I don't know about you. I am a beginner. I'm gonna do exercise to have big legs. وغادي نعطيكم حتى كليفز لي مولي كيديروا تخدموهم. كاع عاد الدراري غادي نوريكم دلوقتي في الفيديو نتاعي وجربوه et vous allez voir ce que vous allez voir. دابا نخليكم باش نمشي نتريني لي كويس. Chapeau, baby. I love you. Keep strong, stay happy, and believe in yourself. You are amazing, baby. Okay? Chapeau, baby. Milk, baby, milk. I love this milk. Entièrement. تلقاوها رخيص وبوكو 45 dirhams. It's good for mass, not for weights. دونك داري كما كتشوفوا درت واحد لي كورس باش نبدا لا ماس تاعي. Don't forget this one baby. Don't forget this one. المساند الرسمي للبادي بيلدر. ودابا ان شاء الله غادي نمشي نجيب بنان ونجيب سيبا نجيب شويه لحم ونجيب شويه داند بوكوا با وعلى قد الحال نجيب شويه بيض ضروري. شابو بيبي. دابا الدراري غادي نوريكم كيسكو جو برون افون دالي ا لا سال. البري ورك اوت راه هنا معروف بلا ما نقدموه. دونك عندنا هنا حاجه جديده عليكم مي سي كالكو شوز بازيك. عندنا هنايا بيتيت كابسول ديال لي بي سي ا، هادو هما تاع الاوبتيموم توتو.
fait 1 gramme à 2 grammes, je pense. Et si vous prenez par exemple, attendez, si vous prenez 2 gélules, 2 capsules, ça vous donne 2 grammes de BCA. كما كتعرفوا حنايا on a besoin de plus. خصنا على الأقل واحد 6 حتى 8 غرام جو بونس الدوز جورناليير. بلا ما نحسبوا لي بروتين اللي كناخذوا ديجا الهيدروي ديجا راه فيه لي بي سي ا فيه ليكيفالون تاع 8,8 غرام دو بي سي ا بار بورسيون اي سا سي فريمون جينيال انورم. هذاك راه حنا لي بروتين. جيت قبل ما نخرج من الدار جي با يو لو طون باش ندير لكم اون فيديو بور فو بريباري دونك جيتو مي ان شاء الله من بعد نكملوا. هنا عندنا الكالسيوم زنك عند calcium zinc ما عرفتش اخر. ça c'est pour la maintenance des cheveux, zinc, le calcium, la dame et tout. هذه L-carnitine, c'est ça qui en fait c'est transmettre la graisse اللي كاينه في le corps للمسكل باش يتغذى عليها sous forme d'énergie bien sûr. donc هنا عندنا deux sortes de gélules. عندنا هذه c'est l'oméga 3 اللي هي مليحه بزاف للمانتونونس تاع العينين والقلب. نكمل لكم الدراري. هذه قلت كيما قلت لكم سي لوميغا 3. هذه سي ال ا. باش كناخذ حبه من هذه ولا حبه في الصباح ملي كنفيق ماتان وكناخذ حبه بالليل وهذه كناكل حبه في النهار اما الظهر اما الصباح. الكارنيتين كناكل 1 à 2 مور الماكله. لي بي سي ا كناكل وحده في الصباح وحده في الظهر وحده في الليل دونك صافي 3. و لا بليبار كناكل 2 حبات ماشي 3. كناكل حبه في الظهر وحبه في الصباح مي كنزيد كناخذ 3. كالسيوم كناخذ حبه قبل ما ننعس. ça c'est autre chose que je ne vais pas vous parler maintenant حتى هو نديرو الحلقه ان شاء الله نتاعو داكوغ. دابا الدراري وجدت كاع الصوالح ديالي. دابا غادي نمشيو لاصال كيما وعدتكم مع الفلوق الثامن and we have amazing day with Lex Day baby. Don't go, stay with me. Chapeau baby, chapeau. دونك داري السيري غادي نلعبو دابا كيصلاح اللي غيشوفو تاع لونفير ريجولاسيون هاد البلاصه كامل ولكن نلعبو غير بلاتي ولا لا شارج. اوكي مشيو صديقي. دونك الدراري دابا دخلت للسكوات لعبت 4 تاع السيريات اللور باقي لي 2 كندير 6. كندير جلواله بسيريات عاديه 20 20 30 30 وراها كنطلع بروغريسيفمون لا شارج حتى لي ليميت تاعي. دونك بقى لي دابا واحد 3 تاع السيريات اللور وراها ندخل قدام وراها نمشيو لابريس. فولو مي بيبي شوفوا. دونك الدراري هاد السيريات غادي نلعبوهم دابا ياك سا سيرا جوست شوكي شاك دو ماسلز غوفلي لي ميسكل. سيرا غير اننا نبدل التمرين ونطلعو باسكو هذا شهر شويه دونك غادي نغونفليو لي ميسكل غادي نخدمو على ليبيسور تاع الميسكل. اوكي دابا هاد السيري غادي نلعبوها دابا تاع القدام. اوكي نلعبو غير بلاتي.
bullshit. Like, it's got to be somebody. So if you want to change your life, my friend, you gotta change your focus. Not about talent, it's about heart. One, squeeze, one more. Squeeze, down slow. Don't get caught thinking about winning or losing. You put your effort and concentration into playing to your potential, to be the best that you can be. كما كتشوف السيرة تاع الكويس كملناهم. لعبت اللور لقدام. دابا باقي للداري له. دابا غادي نلعب لابريس. 4 تاع السيريات ماكسيموم. 4 تاع السيريات بلا شارج باش نشوكيو الميسكل. اوكي ماش نديرو 10 20 40 ونطلعو. وغادي نمشيو ب 100 كيلو للفوق. 4 تاع السيريات موراها نمشيو للزيشو. بقاو معنا. We have a big surprise for you, baby. Chapeau. When you have a goal and dream, think it not strange that you face the fiery furnaces of this world. You will have tribulations. Things are going to happen to you. I was in pursuit of my dream, and all of a sudden, boom, I got hit. A person that I thought I would be with for the rest of my life, I thought was my soulmate. I went through a divorce. I was embarrassed. I was humiliated. How can I teach people how to live their dreams, and I wasn't able to make my marriage work? Nobody can live your dream for you but you. Nobody's going to take care of your business like you. Stop coming up with excuses. Don't give yourself permission to continue to live a small life. You can't fit a big dream into a small life. Give yourself permission to go for it, to test yourself, to challenge yourself, to live full. I like the saying, always strive to get on top in life because it's the bottom that's overcrowded. If you work hard, you can't have it. It ain't nothing you can't have. You deserve it. It ain't nothing you can't have if you're willing to work for it. It ain't nothing you can't have if you're willing to persevere, if you're willing to stick in there, if you're willing to stay, if you're willing to fight. It ain't nothing you can't have. George Bernard Shaw said the people that make it in this life, they look around for the circumstances that they want, and if they can't find them, they create them. I bust my ass training. I swear to you, you can't find a person that worked harder than I did because I was scared. هادو هما لونطريمون تاع لي كويسات الدراري، اوكي؟ جربوا هاد لونطريمون شوفوا واش ما يخرج لكم ذا بيج ليكس بيبي. شابو بيبي. دونك الدراري دابا هادي لابريس، غادي نلعبوا رجل برجل، اوكي؟ غنمشيو لليسرية يمنية، لليسرية يمنية، او ميم طون من التالي نديرو جوج ضربة وحدة. قضية لا شارج تمشي لا شارج مويان، بازيك، 30 30 10 10 شحال ما درتو. ديجا هاد الأخرى ديجا فيها لا شارج. واحد القضية الدراري أخرى، الحساب سوا تمشيو 15 12 10 سوا 10 8 6 كلها وشحال يقدر يدفع، اوكي؟ Yell, I'm as mad as hell, and I'm not gonna take this anymore. I want you to get up, sit up, go to your windows, open them, and stick your head out and yell, I'm as mad as hell, and I'm not gonna take this anymore. If you, I'm gonna keep training regardless if you leave or not. So I had to show it to you. Up. Lightweight. Yeah. Yeah. دونك داري هاد السيري تاع الهاي سكوات الهاي سترينغ نلعبو فيه دومي. احنا لاعبين لابار فيكس مي دومي ما نطلعوش كاملين باش ما نرفعوش الطوندون. هذاك سيري واحد اخر وريتكم قبيله السيري ديال باش كتريشيفرو لومبير اي لي جونو. دابا غادي نخدمو السيري ديال لا ماس تو هاف بيج ليجز. فالو مي.
اسمع برافو زيد لوك 10 11 12 13 بلوك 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 هوب دونك داير لي مون غادي نلعبوهم ب اون باغ اون. نبدا غير بحدا لي موني فيهم 3 سيريات. نبداو بالاول. فوالا دونك الدراري دابا غادي يلعبوا لي زيشو فخاد كما كتقولوا اللور مي ماشي كما السيرات غادي نبداو حبه بحبه ما نلعبوش ديريكتومون واحد لاشارج ديالي كما كتشوفوا ماشي ثقيله ماشي خفيفه مويان لعبوا رجل برجل رجل برجل بون غادي تشوف صدق دابا غادي Très bien, bda, bda. Allez hop, 3, 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, très bien, oui, très bien, 9, allez hop, 10, allez hop, 1, hop, 2, hop, 3, 4, 5, 6, hop, très bien, oui, très bien, 9, très bien, hop, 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 faites, hop, faites.
This is the secret, baby, of next day. Try to train hard, baby. Daddy, trainوا شوية بنيتكم لي كويس, okay? اللي سميتهم لي كويس, ما سميتهمش we are bodybuilding, we are not fitness. Nothing against fitness or physique man's physique, sorry. Okay, حاجة ما ضدهم, but be the best, baby. صحة الدراري, يلا كملنا لونطرينمون, دابا غادي ناخدو البروتين ديالنا, protein baby. I love protein. I know I love protein, I love protein too. Shaboom baby. This is a real protein baby. دونك داير البروتين هيدرو واي كنصح به اي واحد اللي ما كياخذش البي سي ا, باسكو كيما قلت لكم عامر بالبي سي ا, عامر بال خديتهم لينيرجي, ما فيش السكر, دونك يخليكم تمشي للدار ان شاء الله باش نوجد الروبا نتاعي ونتلاقاو تما, اوكي. شابو بيبي. حسين تصبح على خير وشكرا بزاف. لا الله يحفظك. الله يعينك. شابو بيبي شابو. دونك الدراري دو روتور كيما قلت لكم, جبت صباح كنت باغيهم, دونك اخت تاعي الله يجازيها بخير ويخليها لي. love you baby love you. شابو الله يجازيها بخير وجدت لي كيما قلت لها. هذه كيما كتشوفوا بطاطا مقليه مسلوقه, وي جو سي. هذه فيون داشي جو ميكسكيوز, كنكون لعب لي كويس, كنكون فيري weak if you want to say, but not tomorrow I will be strong. دونك هذه كفته ياك, وانا سكو جي شيرشي هذا يزيد دو كربون اللي محتاجهم باسكو سريعين الهضم, ناكلهم مور لاصال. وهذا ان شاء الله الدراري فطور تاع الصباح. ايوي انجليش مان بيبي, انجليش مان, a lot of protein baby. دونك دابا غادي ناخذ بنان الكراتان كيوجد, غادي نعطيكم une petite vidéo, une petite image si vous voulez comment ça se passe. Et c'est un très bon plat en fait, c'est un très bon plat. Why? Because it contains a lot of calories and protein baby. Parce que ça contient beaucoup de calories, des protéines. N'hésitez pas, pour les gens qui veulent avoir de la masse musculaire, n'hésitez pas à prendre. Le gratin c'est très bon. Bon alors je vous laisse tout de suite. Chapeau baby. Donc دراري هذا هو البلا اللي وعدتكم به كما كتشوفوا. صوص بيشاميل اللي وجدناها قبيله, درنا فيها 2 معالق ديال الفرينه كبار, 2 معالق زبده, اب كلشي طاب, زدنا لها الحليب على حساب. دونك هذه بطاطا كفتها كما كتشوفوا. It's not difficult to make this one. دابا الا كملت الدراري دابا غادي ناكلو وغنمشيو نمونطيو الفيديوهات الاخرين اللي وجدناهم ديال لي كويس. صراحه ماني قادر في الدراري, باش نشوفكم غدا ان شاء الله مع بروغرام جديد ومع فيديو جديد يعجبكم ان شاء الله. How to make my dinner, okay? Chapeau baby. Good night, stay healthy and be strong baby. Love ya. Chapeau baby. Abonnez-vous!